ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر 15 كۈندە بىر قېتىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان تارىخ سۆھبەتلەر ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. بۇ سۆھبىتىمىزنىڭكى قىممەتلىك مېھمىنى بولسا، ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى، شۇنداقلا ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، دوتسېنت دوكتور ئەركىن ئەركىن مۇئەللىم. مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئۇيغۇرلارنىڭكى تارىختا قوبۇل قىلغان دىنلىرى، بولۇپمۇ ئىسلام دىنىنى قانداق قوبۇل قىلدى دېگەن مەسىلە ئۈستىدە توختىلىمىز. ئالدى بىلەن بۇ پروگراممىنى باشلاشتىن بۇرۇن، مەن مۇنداق بىر رىياسەت بىلەن مۇنداق بىر قاراشنى ئوتتۇرىغا قويماقچى. بىر دىننى ساپ شەكىلدە قوبۇل قىلىش مۇمكىن ئەمەس. يەنى بىر دىن نەزەرىيىۋى ئاساسى بولىدۇ، ئۇنىڭ كىتابى بولىدۇ. ئەمما ئۇنى بىز قوبۇل قىلغان ۋاقتىدا بىزنىڭكى شۇ ئىجتىمائىي مۇھىتىمىز، دۇنيا كۆز قارىشىمىز، پسىخىكىلىق ئەھۋالىمىز، جۇغراپىيەلىك شارائىت ۋە ياكى باشقا ئامىللارنىڭ تۈرتكىسىدە بىز ئۇنى ئۆزىمىزگە يارىشا قوبۇل قىلىمىز. قوبۇل قىلغاندىن كېيىن بۇ بىزنىڭ ئەمەلىيىتىمىزدە نەزەرىيەدىن بەكرەك باشقا بىر نەرسە بولۇپ شەكىللىنىدۇ. يەنى بۇ دېگەنلىك ئىككىسى بىردەك يوق دېگەن گەپ ئەمەس. ئەمما قوبۇل قىلغان ۋاقتىدا شۇ ھازىر مەن دەپ ئۆتكەن نۇرغۇن سەۋەبلەر تۈپەيلىدىن قوبۇل قىلىپ، ئۇنى ھاياتىدا تەتبىقلاشقا تىرىشىمىز. يەنى مەسىلەن دەيلى، ئىسلام دىنىنى ئەرەب مۇسۇلمانلارنىڭ چۈشىنىشى باشقا شەكىلدە، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ چۈشىنىشى باشقا شەكىلدە. ئومۇمىي جەھەتتىن ئوخشاشتەك كۆرۈنسىمۇ، ئەمما بەزى كونكرېتلار جەھەتتىن پەرقلىنىدۇ. يەنە بىر مىسال بەرسەم، بىلىملىك بىر مۇسۇلماننىڭكى ئىسلامنى چۈشىنىشى بىلەن بەك بىلىمى چوڭقۇر بولمىغان، ئازراق ئوقۇغان ياكى بەك ئوقۇپ كەتمىگەن بىر مۇسۇلماننىڭكى ئىسلامنى چۈشىنىشى پەرقلىق بولىدۇ. يەنى دېمەك شۇ، بۇ ئەھۋال ئىنساندىن ئىنسانغا، جەمئىيەتتىن جەمئىيەتكە، مىللەتتىن مىللەتكە پەرقلىنىپ ماڭىدىغان بىر ئەھۋال. شۇڭا بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئىسلامنى، بولۇپمۇ باشقا دىنلارنى بىز ئۇيغۇرلار قايسى خىل شارائىتتا قوبۇل قىلغان، بولۇپمۇ ئىسلام دىنىنى قانداق قوبۇل قىلغان دېگەن مەسىلىگە مەركەزلىشىمىز. چۈنكى بۇ ھەقىقەتەن ھازىرقى كۈنىمىزدە ئايدىڭلاشتۇرۇشقا تېگىشلىك بىر مەسىلە دەپ قارايمەن. مۇئەللىم، سىزنىڭكى بۇ دوكتورلۇق ئوقۇۋاتقان مەزگىلىڭىزدە بۇ شەرقىي تۈركىستاندىكى بۇ سوپىلار بار، چوڭ-چوڭ كاتتىباش سوپىلار. ئاشۇلارنىڭكى شەرقىي تۈركىستاندىكى دىنىي ئېتىقادقا كۆرسەتكەن تەسىرلىرى ناھايىتى تەپسىلىي قىلىپ، نۇرغۇن مەنبەلەرگە تايىنىپ تۇرۇپ يازغان بىر ئانالىز خاراكتېرلىك ماقالىڭىز. ھەقىقەتەن تەپسىلىي يېزىپتىكەنسىز. ئۇنىڭدا كۆپرەك بۇ سوپىلارنىڭ تەسىرى بىلەن بۇ شىئىلىكنىڭ بەكرەك بىر، ئۇيغۇرلار ئىسلامنى قوبۇل قىلغان ۋاقتىدا شىئىلىكنىڭ تەسىرىگىمۇ ئۇچرىغان بىر شەكىلدە قوبۇل قىلغاننى يېزىپتىكەنسىز. يەنى ئىسلامنى ساپ بىر شەكىلدە ئەمەس، پارسلارنىڭ تەسىرى بىلەن قوبۇل قىلغاندىن ئىبارەت بىر كۆز قاراش ماقالىڭىزدا تەكىتلىنىدۇ. ھەتتا ئۇنىڭغا نۇرغۇن ئىپادىلەرنى مەنبەلەرگە تايىنىپ تۇرۇپ ئوچۇقلاپ يورۇتۇپ بەرگەن، بۇ يورۇتۇپ بېرىپتىكەنسىز. ئوخشاشلا ھازىرقى بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىزدا ياكى ئىسلام چۈشەنچىمىزدە ئىسلامدىن سىرت شامانىزمنىڭكى، بۇددىزمنىڭكى بەزى تەسىرىنى ئۇچرىتالايمىز. دېمەك، شۇ، يەنى مۇشۇ تارىخىي جەرياندا بەزى نەرسىلەر بىزنىڭكى ھاياتىمىزدا چىقىپ كېتەلمىگەن دېگەن گەپ. يەنى تەسىرى داۋاملىشىدۇ دېگەن گەپتە. يەنى مۇشۇنداق باشلىساق، سىز قىسقىچە ئۇيغۇرلار، يەنى شەرقىي تۈركىستانلىقلار تارىختا قايسى قايسى دىنلارنى قوبۇل قىلغان، قىسقىچە توختىلىپ بەرسىڭىز، ئۇنىڭدىن كېيىن ئىسلامغا ئۆتسەك. بۇ ئۇيغۇرلار بولسۇن، قالغان تۈرك خەلقى بولسۇن ياكى تۈرك خەلقى بولمىغان موڭغۇللار، مانچۇرلار بولسۇن، بۇلار ھەممىسى ئورتاق بىر دىنگە ئىشىنەتتى. ئۇ بولسا تەڭرىچىلىك. يەنى پۈتۈن ھوقۇقلارنى، ياشام ھوقۇقىنى، باشقۇرۇش ھوقۇقىنى ھەممىسىنى مۇشۇ تەڭرى ياراتقان-دە، بەرگەن. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئوزۇق ئېلىش ئۈچۈن، مىسالغا، مۇشۇ يايلاقتىكى ئوتلارنىڭكى بول ۋە نېمە، كۆپ بولۇشى، بۇمۇ يەر تەڭرىنىڭكى تۆھپىسى بولىدۇ. ۋە ئاشخانىدىكى بۇ باياشاتلىقمۇ يەنە شۇ يەر تەڭرىنىڭكى بولىدۇ. يەنى يارىتىلىشتا تەڭرىدۇر، ئەمما ياشامدا ياردەم قىلغان يەر تەڭرى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا بۇ نېمىلەر، جىنلەر بار، روھلار بار. ئۇنىڭدىن كېيىن ئۆلۈپ كەتكەن ئىنسانلار ئا دۇنيادا ياشىغاچقا، ئۇلارمۇ مۇشۇ ما دۇنيادا ياشاۋاتقانلارغا ئانچە-مۇنچە ياردەم قىلىدىغانلىقىغا ئىشەنگەچكە، ئەبەقى مەن سانىغان تەڭرى، روھلار، جىنلەر بىلەن بىرلىكتە ھەر دائىم بۇلارغا قۇربان، كېسىپ، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ئاتاق سۇنۇپ قىلىدىغان ئادەتلىرى بار ئىدى. بۇ تەڭرىچىلىك مۇناسىۋىتى، بۇ دىن بىلەن بۇ مۇناسىۋەتلىك ياشامنى داۋام قىلىۋاتقان جەرياندا ئۇيغۇرلار 755تە ئەنلۇشەن ئىسيانىدىن كېيىن خىتاينىڭكى پايتەختتىن نېمە، تۆت دانە مانى دىنىدىكى راھىبنى تېپىپ يايلاققا ئاپىرىدۇ، ئورخۇن رايونىغا. ئەكېلىشنىڭ سەۋەبى ئەمدى ئۇ شەھەرگە كىرگەندىن كېيىن قارىسا، بۇلار ناھايىتى بىلىملىك، ناھايىتى ئەقىللىق. ئۇنىڭدىن باشقا قولىدا قابىلىيەتلەر بار، مىسالغا دوختۇرلۇق دېگەندەك. شۇنىڭغا بۇنداق بىلىملىك ئادەمنى بىزنىڭكى نېمىگە، جەمئىيەتكە ئاپارساق بىر پايدىسى بولىدۇ. ئەمما بۇ كەلگەندىن كېيىن بۇنىڭ دىنىنىمۇ ئەكېلىدۇ بۇ يەرگە، يەنى يايلاققا. شۇ 755تىن كېيىنكى يىللاردا قانداق ئېلىپ باردى بۇ مانىست راھىبلارنى بىلمەيمىز. ئەمما مۇشۇ تۇرپاندىكى ئۇيغۇرلارنىڭكى قوليازما بىر ئەسەر بار، يەنى بۈگۈ كاخاننىڭكى مانىزمنى قوبۇل قىلىشى دېگەن بىر كىتاب بار. بۇ كىتابتىكى يېزىقىغا قارىغاندا، بۇ مانىست راھىبلارنى مۇشۇ يايلاق رايونلارغا، بۇ ئورخۇن رايونغا ئەكەلسە، تۈرك بۇدۇنلار قانداق قارايدۇ دەيدۇ. ئۇ يەردە ئىشلەتكەن ئۇقۇم تۈرك بۇدۇن. يەنى تۇرپان ئۇيغۇرلارنىڭكى يازغان ئەسىرى. ئەگەردە بىز ئۇلارغا توغرا چۈشەندۈرەلمىسەك، ئۇلار ئىسيان قىلسا، بۇ ئىش چاتاق دېگەن بىر ئىبارە بار. دېمەككى، بۇ مانىزمنى مۇشۇ ئورخۇن رايونغا ئاپىرىشتىمۇ بەزى قىيىنچىلىقلار بولغانلىقىنى بۇ يەردە چۈشىنەلەيمىز. مانىزم، بىلىمىز، بۇ ياخشى، يامان، قاراڭلىق، ئايدىڭلىق دېگەندەك ئاشۇنداق ئايرىمنى قىلغان. يەنى بۇنى دۇئالىست دەيدىغۇ، ھېلىقى قوش دىن. بۇنىڭدا ئەمدى بۇ ئەڭ باشتا ئىراندا پەيدا بولغان چاغدا، ھەزرەت ئىسا، مۇسالارنىڭ ھەممىسىنىڭ دىنلىرىنى بىرلەشتۈرۈپ، ئۆز ئالدىغا بىر دىننى يارىتىپ ۋە ئاخىرقى پەيغەمبەر دەپ ئۆزىنى ئاتىغان بۇ مانى دېگەن ئادەم. بۇ دىن ئەمدى كېيىن ئىراندا بەك بولماي قالدى ئۇ يەردە. چۈنكى بېسىملارغا ئۇچرىدى. ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىيا، ئوتتۇرا ئاسىيادىن خىتاي، خىتايدىن ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلارغا كەلگەندە، بۇ كىتابنىڭكى، بۇ دىننىڭ كىتابىمۇ بار ئەمدى. كىتابىغا قارايدىغان بولساق، مۇشۇ يەرلىشىك ھاياتتىكىلەر ھەممىسى ياخشى ئادەم، ماۋۇ چارۋىچىلار ھەممىسى يامان ئادەم، ئەسكى ئادەم. بىرسى قاراڭلىق، بىرسى ئايدىڭلىق دېگەندەك. ئۇنداق ئايرىمى بار. ھەمدە بۇ يەردە جانلىلارنى، جانلىقلارنى ئۆلتۈرگىلى بولمايدۇ دەيدىغان نېمىلەرمۇ بار. ئەمما بۇ چارۋىچى مىللەت ئۇ، ئاشۇ ئاۋچىلىقتا، مۇشۇ نېمە، ھايۋانچىلىقتا، چارۋىچىلىقتا بۇنى يەيدۇ شۇ بەرىبىر. بۇ، شۇنىڭغا بۇ دىننىڭكى، يەنى مانىزمنىڭكى، ئۇيغۇر، ئورخۇن ئۇيغۇر دەۋلىتىنىڭكى خەلقلەرنىڭ سەۋىيەسىگە چۈشۈشى ھەققىدە ھېچبىر نېمە مەلۇمات يوق. شۇ، ئاشۇ يۇقىرى، ئاشۇ خاكان ئائىلىلىرى ۋە خانىداننىڭ ئىچىدە يېيىلغانلىقىنى ئىپادە قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئۇيغۇر دەۋلىتىنىڭكى ئاخىرقى زامانلاردا، يەنى 800 يىللارنىڭكى 5 ۋە 10لارنىڭ ئارىسىدا تىكىلگەن بىر تاش يېزىق بار. بۇ تاش يېزىقتا مۇشۇنداق مانىزمنى قوبۇل قىلغاندىن كېيىن ئۇيغۇرلار ئادەم ئۆلتۈرمەيدىغان بولدى، ھايۋان ئۆلتۈرمەيدىغان بولدى، قان تۆكمەيدىغان بولدى، گۆش يېمەيدىغان بولدى دەپ يېزىقلىق. يېزىلغاندىن كېيىن ئەمدى تەتقىقاتچىلار دەيدىكى، بۇ ئۇيغۇرلار نېمە ئۈچۈن دەۋلىتىنى قوغدىيالمىدى؟ چۈنكى مۇشۇ مانىزمنى قوبۇل قىلغاچقا، ئۇرۇشچىلىق، جەڭچىلىك دېگەن جاسارىتىنى يۈتۈرۈپ قويغان دەيدۇ. ھالبۇكى، بۇ دىننى قوبۇل قىلغاندىن كېيىنكى زامانلاردىمۇ نۇرغۇن جەڭلەرنى قىلغان. ئۇ ئاۋچىلىق ۋە ھايۋانچىلىق دېگەننى داۋام قىلغان. يەنى ئۇنىڭدىن ئۇتتۇرۇۋەتكىنى يوق. يىقىلىشنىڭ سەۋەبىنى ئۆتكەنلەردىمۇ دېدۇق. نۇرغۇن سىياسىي، ئىقتىسادىي ۋە جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەر سەۋەب بولغان ئەمدى. ئەمما بۇ مانىزم بىلەن مۇشۇ دەۋلەت يىقىلغاندىن كېيىن، ئورخۇن ئۇيغۇر دەۋلىتى يىقىلغاندىن كېيىن، تۇرپانغا يەرلەشكەنلەر يەنە مۇشۇ مانىزمنى بۇ يەرگىمۇ ئەكەلگەن. ئەمما تۇرپان رايونىدىكى دىن، ئاساسىي دىن بۇددىزم. ئۇنىڭدىن كېيىن بۇ سېرىق ئۇيغۇرلارنىڭ ياشىغان يېرىمۇ ئاساسىي بۇددىزم. بۇ مانىزم بۇ يەرگە كېلىپ، ئۇيغۇر خاكانلار تەرەپتىن قوغدانغاچقا، بۇلار بىراز راھەت بولدى، ئەمما بىر مەزگىلدىن كېيىنلا بۇ يەر ئەبەقە دېگەن كەڭ كۆلەمدە ئىشەنگەن دىن بۇددىزم بولغاچقا، بۇ مانىيىست، بۇ دىنىي ئېتىقادى ئاستا-ئاستا تۈگەيدۇ. شۇ يازغان ئەسەرلەر بىلەن قېلىپ قالدى-دە ئەمدى. شۇنىڭغا تۇرپاندىكىلەر ۋە مۇشۇ گەنسۇدىكى سېرىق ئۇيغۇرلار، بۇلار ئاستا-ئاستا بۇددىزمنى قوبۇل قىلغان. ۋە بۇددىزمنى قوبۇل قىلغاندىن كېيىن يازغان ئەسەرلەر، دىۋار رەسىملەر، نۇرغۇن يادىكارلار بار ئەمدى. ئەمدى بۇ ئۆتكەندىمۇ دېدۇق، بۇ ئۇيغۇر دۆلىتى يىقىلغاندىن كېيىن يەنە ئاشۇ ئۇيغۇر دۆلىتىگە باغلانغان بەزى قەبىلىلەر بار. بۇ قەبىلىلەر ئەمدى كۆپرەك شۇ ئوغۇزلاردىن. بۇلار ئەمدى باشتا بالاساغۇندا، كېيىن مۇشۇ قەشقەر مەركەزلىك بىر قاراخانلى دۆلىتىنى قۇردى. قاراخانلى دۆلىتىمۇ 1032لەردە ئىككىگە بۆلۈندى. ئەمما بۇ كۈل بىلگە قادىرخان دېگەن خان قۇرۇپتۇ دەيدىغان رىۋايەت بار. كۈل بىلگە ھاكان دېگەن گەپمۇ بار. بۇ قۇرغان ۋاقتىدا نېمە ئەمەس ئەمدى، مۇسۇلمان ئەمەس. چۈنكى بۇ قاراخانلىلارنىڭ رايونىنىڭ جەنۇب تەرىپى ۋە غەرب تەرىپى مۇسۇلمان بولۇپ بولغان. چۈنكى 751دە تالاس ئۇرۇشى دېگەن ئۇرۇشتا خىتاي ئارمىيىسى ئۇتتۇرۇۋەتكەن. شۇنىڭ بىلەن ئىسلامىيەت ئاستا-ئاستا مۇشۇ كەڭ كۆلەمدە ئوتتۇرا ئاسىيادا يېيىلىشقا باشلىغان. ئەمما بۇ قاراخانلىلارنىڭكى باشتىكى تۆت خاكانمۇ يەنى مۇسۇلماننى قوبۇل قىلغان ئەمەس. كېيىن ئۇنىڭدىن كېيىن شاھزادە بولغان سادىق بۇغراخان دەپ ھەممىمىز بىلگەن بۇ خاكان بىلەن بىرلىكتە كەڭ كۆلەمدە بىر ئىسلامىيەتنى قوبۇل قىلىدىغان بىر ئەھۋال پەيدا بولدى. بۇندىن ئەۋۋەل مۇشۇ ئەرەبلەرنىڭكى ھاكىم بولغان ياكى ماۋۇ ساسانىي دەۋلىتى دەيدىغان بىر دەۋلەتمۇ بار. بۇ ئوتتۇرا ئاسىيانىڭ بىرىنچى ھېلىقى مۇسۇلمان دەۋلىتى، دىن بىلەن دەۋلەت پۈتۈنلەشكەن. بۇ 819دا قۇرۇلدى. 999دا يىقىلدى. بۇنىڭ ياشىغان يېرى بۈگۈنكى ئۆزبېكىستان ۋە ئافغانىستاننىڭ شىمال قىسمى. ساسانىينىڭكى رايونىغا بېرىپ قالغان بەزى تۈرك قەبىلىلەرنىڭكى ئادەملىرى، ئائىلە ۋە يا ئاز كىشىلەر بولسىمۇ، ئۇلار شەخسىي جەھەتتە بۇ نېمىنى، ئىسلامىيەتنى قوبۇل قىلغان ئەھۋاللارمۇ بار. بولۇپمۇ مۇشۇ خوراسان ۋالىيلىققا باغلانغان رايوندا ھەممە بىر ۋالىي كېلىدۇ. بىر ۋالىي دەيدۇ، جۈمە نامازىغا بارساڭلار، سىلەردىن مۇشۇ نېمە، ئۆسۈم دەيدۇ. شۇنىڭ بىلەن نۇرغۇن مۇشۇ سوداق دەيمىز، ھېلىقى مۇسۇلمان بولمىغان تۈركلەر دەيمىز. بۇلار ئەمدى يۈگرەپ-يۈگرەپ جۈمە نامازىغا بارىدۇ، مۇسۇلمان بولىدۇ ئەمدى. كېيىن خوراسان ۋالىيسى يەنە ئۆزگىرىدۇ. بۇ دەيدۇ، يوق، ئاشۇ مۇسۇلمانلاردىنلا ئالساق بولمايدۇ ئۆسۈمنى. ئاشۇ نېمىدە، مۇسۇلمان بولمىغانلاردىنمۇ ئالىمىز. دېگەندىن كېيىن، بەزىلىرى بەرىبىر ئالىدىكەنغۇ دەپ، ئۇ جۈمە نامازىغىمۇ بارمايدىغان ئەھۋاللارمۇ چىققان. بۇنداق ئەھۋال بىر قانچە قېتىم پەيدا بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاستا-ئاستا مۇسۇلمانلىقنى قوبۇل قىلغان تۈرك خەلقى ۋە سوداقلار بولغان. يەنى، ئەمما كەڭ كۆلەمدە بولغان ئەمەس-دە. سادىق بۇغراخان بىلەن بىرلىكتە بۇ نېمە، كەڭ كۆلەمدە بىر ئىسلامىيەتنى قوبۇل قىلىش ئەھۋالى ئوتتۇرىغا چىقىدۇ. مۇئەللىم، بىز ئۇيغۇرلارنىڭكى مانى دىنىنى قانداق قوبۇل قىلغانلىقىنى، قانداق يېيىلغانلىقىنى، ھەتتا جەمئىيەتنىڭكى ھەر قايسى قاتلاملىرىغا، بولۇپمۇ يۇقىرى قاتلامدىكى پادىشاھلارغا ياكى بيۇروكراتلارغا تەسىر قىلغانلىقىنى، ئەمما تۆۋەن قاتلامدىكى خەلقلەرگە بەكمۇ تەسىر قىلمىغانلىقىنى دېدىڭىز. يەنى، مەسىلەن، ئۇرۇش روھى يوقىتىپ قويدى دېگەندەك، ياكى ئوۋچىلىقنى تۈگەتتى. لېكىن سىز ئۇنداق بولمىغانلىقىنى دەپ ئۆتتىڭىز. دېمەككى، مانى دىنىنىڭمۇ ئۇيغۇرلارنىڭكى ئەدەبىيات، مېمار، بىناكارلىق ياكى سىياسىي قاتلامدىكى ئىنسانلارغا تەسىر كۆرسەتكەندەك كۆرسەتسىمۇ، ئەمما تۆۋەن قاتلامدىكى خەلققە بەك تەسىر قىلمىغانلىقىنى سىزنىڭ گېپىڭىزدىن چىقىرىشقا بولىدۇ. بىر ئىسلامنىڭكى قانداق قوبۇل قىلغانلىقىنى دېدىڭىز، قۇتەيبىنىڭكى ۋە ئۇنىڭدىن سۇلتان سادىق بۇغراخاندىن بۇرۇنمۇ تۈركلەرنىڭكى، يەنى ئۇيغۇرلارنىڭكى ئىسلامنى مەلۇم دەرىجىدە قوبۇل قىلغانلىقىنى، سۇلتان سادىق بۇغراخان دەۋرىدە ئومۇميۈزلۈك، يەنى كەڭ دائىرىدە قوبۇل قىلغان دېدىڭىز. بۇ، ئەلۋەتتە، ئا تەرەپتىن ئەرەبلەر بار. يەنە بۇ قېشىدا ئۇيغۇرلارنىڭكى يا تۈركلەرنىڭكى پارسلار بار. ئەلۋەتتە، بۇ ئىسلامنى قوبۇل قىلغان ۋاقتىدا مۇشۇ ئىككى مىللەتنىڭكى تەسىرىگە ئەلۋەتتە ئۇچرايمىز. تەسىرگە ئۇچرىغاندىن كېيىن بۇ ئىككى تەسىر، ئىككى مىللەتنىڭ يات، سىرتتىن كەلگەن ئىككى تەسىر. يەنە بىرسى، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ مەۋجۇت بىر كۈلتۈرى بار ئەمدى. دۇنيا كۆز قارىشى، ياشاش شەكلى، تۇرمۇش شەكلى بار. ياكى دۇنيانى چۈشىنىش، تەپەككۇر شەكلى بار. بۇمۇ بىر ئىچكى تەسىرى بولدى ئەمدى. مۇشۇ ئۈچ چوڭ تەسىر، ئىچكى، تاشقى تەسىر بولۇپ، ئەلۋەتتە، بۇ ئىسلامنى قوبۇل قىلغان ۋاقتىدا شۇ پېتى قوبۇل قىلىشىمىز ناتايىن. بىراز بۇرۇن مەن مۇشۇ كۆز قاراشنى ئوتتۇرىغا قويدۇم. مۇشۇ كۆز قاراشتىن كېيىن ئاخىرغىچە تۇرالايمەن. سۇلتان سۇتۇق بۇراخان مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ئىسلامنى قانداق قوبۇل قىلدى، قوبۇل قىلغاندا قانداق ئۇسۇللاردىن پايدىلاندى؟ سۇلتان سۇتۇق بۇراخاننىڭ ئىسلامنى يېيىشىدا رېئاللىق نۇقتىسىدىن دېسەك، بۇنىڭدا ھۆكۈمدارلىقنى تېخىمۇ كۈچلەندۈرۈش ئۈچۈن قوبۇل قىلدىمۇ ياكى ئىسلام دىنى ھەقىقەت بولغانلىقى ئۈچۈن قوبۇل قىلدىمۇ ياكى ئىككىلىسىنى ئۆزلىشىپ قوبۇل قىلدىمۇ؟ باشتا رىۋايەت تەرەپنى دەيلى، يەنى مەنقىبە تەرەپنى. مەنقىبەگە قارايدىغان بولساق، ساتۇق بۇراخان ئاغىنىلىرى بىلەن ئاۋغا چىققان ۋاقتىدا بىر ئاق توشقاننى كۆردى. ئاق توشقاننى ئوق بىلەن ئۇرغان ھالدىمۇ قېچىپ يىراقلاشقان. ساتۇق بۇراخان يۈگرەپ، ئارقىسىدىن يۈگرەپ، ھېلىقى ئىنسانلار بولمىغان بىر يەردە ئاۋۇ توشقان تۇيۇقسىزلا بىر ئادەمگە ئايلىنىدۇ. ئاق چاچ، ئۇزۇن، ئاق كىيىم. شۇنىڭ بىلەن بۇ توختا دەيدىكەندە، ئۇ ئادەمگە ئايلىنىپ بولغاندىن كېيىن بۇ سادۇق بۇراخانمۇ قورقۇپ قالىدىكەندە. ئەمما سادۇق بۇراخان شۇ ۋاقتىدا دەيدىكى، بۇ ئاشۇ خىزىر بولۇشى مۇمكىن دەپ ئويلاپ بولغۇچە، ئاۋۇ ئاق ساقال، ئاق كىيىم ئادەم دەيدىكى، مەن خىزىر دەيدىكەن. سەن شۇنلار، شۇنلار، شۇنلارنى قىلدىڭ، بۇنلار گۇناھ دەيدۇ. بۇ گۇناھلار بارغانسېرى كۆپىيىۋاتىدۇ. سەن مۇشۇ ئىسلامىيەتكە، ھىدايەت يولىغا قاراپ ماڭغان تەقدىردە، بۇ گۇناھلارنى تۆۋە قىلغان چاغدا بۇ گۇناھلارمۇ ئەپۇ قىلىنىدۇ دېگەندەك گەپلەرنى قىلىدۇ. قىلغاندىن كېيىن ئۇ سادۇق بۇراخان، ھە، مەن دەيدۇ، مەن قاچان مۇسۇلمان بولىمەن، يەنى شاھادەتنى قاچان ئېلان قىلىپ سۆزلەيمەن دېگەندە، مەن يالغۇزلا سېنىڭكى ھىدايەت يولىنى كۆرسىتىمەن، ئەمما سېنى مۇسۇلمان قىلىدىغان كىشى ئۇ ئاشۇ ئەبۇ ناسىر سامانى دېگەن بىر شاھزادە. بۇ شاھزادە ئاشۇ ئەبەمەن دېگەن بۇ سامانى دەۋلىتى. سامانى دەۋلىتىنىڭكى سارايدا شەرقىي پەرسچە گەپ، يەنى پەرسچە. ئەمما بۇنىڭكى باشقۇرغان رايونلاردا، مىسال، پاكىستاننىڭ بىر قىسمى ئاشۇنىڭ ئىچىگە كىرىدۇ. ئۇ يەردىكى بەزى مۇشۇ نېمىلەر، ئادەملەر بار، تۈركلەرچۇ، گۇر دېگەن تۈركلەر بار. خەلق ھەممىسى پەرسچە گەپ قىلمايدۇ، باشقا تىلدا گەپ قىلغان خەلق بار. شۇنىڭ بىلەن بۇ قەشقەردە ساقلايسەن، بىر كۈنى بۇ كېلىدۇ ۋە سەن مۇشۇ ئەقلىڭنى تونۇۋالىسەن، بىلىۋالىسەن ۋە ئۇ سېنى مۇسۇلمان قىلماقچى. ئۇ ھەر كۈنى ئاشۇ سېپىلگە چىقىپ قارايدىكەندە، ئەمدى ساراينىڭكى تاملىرىغا چىقىپ. ھېچ مۇنداق ئوخشاتقان ئادەم كۆرمەيدۇ. بىر كۈنى شۇنىڭ بىلەن بىر ئېسىل بىر ھارۋىدا، يۈك توشۇپ كەلگەن بىر ھارۋىدا بىر ئاشۇ كىيىم-كېچەك جەھەتتىن ئېسىل كىيىنگەن، يۈز-كۆزلىرى نۇرلۇق بولغان بىر ئادەمنى كۆرگەندە، ھە، مۇشۇ بولۇشى مۇمكىن دەپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ بىلەن تونۇشىدۇ. تونۇشۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ مۇسۇلمان بولۇشقا باشلايدۇ. بۇ قەشقەر ۋە ئۇنىڭ ئەتراپىدا بۇ مۇسۇلمان بولمىغانلار، يەنى ئۇ ۋاقىتتىكى گەپ بىلەن كاپىرلار كۆپ بولغاچقا، ئۇنى مۇشۇ كاپىرلار ئاز بولغان ياكى نوپۇس ئاز بولغان ئاتۇشتا بۇلار سۆزلىشىپ، پاراڭلىشىپ، ئىسلامىيەتنى تېخىمۇ تولۇق ئاڭلاشتا ئۇ يەر مۇۋاپىق بوپتىكەن. نۇرغۇن ھېكايىلەرمۇ بارغۇ، رىۋايەتلەر، ئەبۇ ناسىر سامانى ماڭا بىر يەر بەرسەڭ، مەن مۇشۇ جامىنى سالماقچىدىم دەپ. قانچىلىك يەر بېرىمەن دېسە، بىر كالىچىلىك دەپ. ئۇ بىر كالىچىلىك بىر يەر نېمە بولىدۇ دېسە، كالىنىڭ تېرىسىنى ھېلىقى يىپتەك كېسىپچۇ، ئىنچىكە. شۇنىڭ كەڭلىكىدە دېگەندەك ئاشۇنداق نېمىلەرمۇ بار مەنقىبەدە. ئەمدى بۇ توشقان مەسىلىسى بار بۇ يەردە، موتىپ. بۇ ئەسلىدە مۇشۇ مىلادتىن ئەۋۋەلكى ئىككىنچى ۋە بىرىنچى ئەسىردە خوتەننىڭكى بىر شاھزادىنىڭ مۇشۇ بۇددىزمنى قوبۇل قىلىشىدا مۇشۇ توشقان موتىپى بار. يەنى دېمەككى، بۇ ئىسلامىيەتنى قوبۇل قىلغان چاغدا مۇشۇ يەرلىك خەلقنىڭكى چۈشىنەلەيدىغان بىر بۇرۇن بىر رىۋايىتى بولغان بولسا، ئۇ رىۋايەتكە تايىنىپ تۇرۇپ، شەكىل دېيىشتۈرۈپ، ئاۋۇ فىگۇرلارنى، كىشىلەرنى ئالماشتۇرۇپلا مۇنداق قىلغاندا ئەمدى. بۇنداق ئەھۋاللار تېخى مۇشۇ ئوتتۇرا ئاسىيادا، بىزنىڭ مەملىكەتتە يامان جىق. يەنى مەن كىچىك ۋاقتىمدىمۇ دەپ بېرەتتى، پەيغەمبىرىمىز مۇشۇ شەرقىي تۈركىستانغىمۇ كېپتىكەن دەپ. كېيىن ئوقۇساق ئۇنداق نەرسىلەر يوقكەن-دە ئەمدى. ئەمدى ماۋۇ رېئال جەھەتتىن دەيدىغان بولساق، سادىق بۇغراخان مۇشۇ كىچىك دادىسىدىن ھوقۇقنى ئالماقچى. چۈنكى ئۇنىڭ دادىسى تۈگەپ كەتكەندىن كېيىن ھوقۇق بۇنىڭغا كېلىش لازىم. قائىدە ئۇ. ئەمما كىچىك دادىسى ئېلىۋالغاندىن كېيىن بۇ ھوقۇقنى، بۇمۇ ھوقۇقنى ئېلىۋېلىش لازىم. بۇمۇ ئۇيغۇر تارىخىدا، كۆكتۈرك تارىخىدا، ھونلار تارىخىدا خېلى جىق مىساللار بار، مۇشۇنداق ئەھۋاللار. ئەمما ئۆزىنىڭكى كۈچى يەتمەيدۇ. كۈچنى توپلاش ئۈچۈن باشقا يەردىن كۈچ ئىزدەش لازىم. بۇ ۋاقتىدا ئوتتۇرا ئاسىيادىكى كۈچلۈك دەۋلەت بولسا، ئەبەي دېگەن سامانى دەۋلىتى. سامانى دەۋلىتى مۇشۇ باغداد خەلىپىدىن ئىجازە ئالغان، رۇخسەت ئالغان ياكى تونۇلغان بىر دەۋلەت. ما قاراخانلىلارنى تونۇغان ئەمەس، كېيىن بولىدىغۇ مۇسۇلماندىن كېيىن. شۇنىڭ بىلەن سامانىيلاردىن نېمە، ياردەم ئىستەش توغرا كېلىدۇ. ئۇلار دەيدۇ، بىز كاپىرلارغا ياردەم قىلمايمىز. ئۇنداقتا مۇسۇلمان بولساڭلار ياردەم قىلىمىز. بۇ ھەقىقەتنىڭكى بىر قىسمى ئەمدى. بۇ قىسىمنى ئەمدى بىزنىڭكى شەرقىي تۈركىستاندا بەك دېيىلمەيدۇ ئەمدى. چۈنكى ئاۋۇ مەنقىبەنى تېخىمۇ جىقراق سۆزلەيدۇ ئەمدى، رىۋايەتنى. بۇ سەلچۇقلارمۇ بار. سەلچۇقلار بۇ ھېلىقى ئارال كۆلىنىڭكى بېقىنىدا ياشىغان كىچىك بىر قەبىلە. بۇلار ئاشۇ يەردە ياشىيالماي، ئۆزىنىڭكى ئاشۇ ئەتراپىدا ھەممىسى ئوغۇزلار. ھەممىسى ئوغۇز. ئاشۇ ئوغۇزلارنىڭ ئارىسىدا ياشىيالماي، جەنۇبقا، مۇشۇ خوراسان رايونغا كىردى. ئەمما ئۇ يەر مۇسۇلمان رايونى. كىرەلمەيسەن. كىرىش ئۈچۈن نېمە قىلىمىز؟ مۇسۇلمان بولۇش. ئۇلارمۇ مۇسۇلمان بولدى. مۇسۇلمان بولغاندىن كېيىن، مۇسۇلمان ئارمىيىسىنى ئېلىپ ئېلىپ، شىمالغا قاراپ، ئاشۇ كاسپىي دېڭىزىدىن ئارال كۆلىگىچە بولغان ئوغۇزلارنى ھەممىسىنى مەغلۇپ قىلىپ، ئۇلارنى مۇسۇلمان قىلدى. ھەر بىر قەبىلىنى مۇسۇلمان قىلغاندىن كېيىن، بولدى، سەن تۈركمەن. سەن تۈركمەن بولدۇڭ، سەن تۈركمەن بولدۇڭ دەپ، تۈركمەن دېگەن ئىسىم ئەشەدىن كەلگەن. شۇنىڭ بىلەن ئوغۇزلار مۇسۇلمان بولۇپ بولغاندىن كېيىن، سەلچۇقلۇلار بۇ مۇسۇلماننىڭ ئارقىغا ئېلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن خوراسان رايونلارغا ئىگە بولۇپ، ئوتتۇرا ئاسىيانىڭكى غەرب تەرەپكە ھاكىم بولۇپ، ماۋۇ قاراخىتايلار بىلەن بىر جەڭ ياشانغان، ئۇ جەڭنى قايپەتكەندىن كېيىن غەربكە قاراپ توغرا ماڭدى ۋە ئانادولۇغىچە كەلدى. ئۇنىڭدىن كېيىن ئاناتولىيە، ماۋۇ ئوتتۇرا شەرق، غەربىي ماۋۇ ئوتتۇرا ئاسىيا، ئىران، بۇ كەڭ بىر رايوندا ئىمپېرىيە قۇردى بۇ سەلچۇقلۇلار. ئۇلارمۇ شۇ باشتا ئىسلامىيەتنى قوبۇل قىلغان چاغدا ئاشۇنداق قوبۇل قىلغان شەكىلچە. تەبىئىي، ئەگەردە ئىچىدە بىر نەرسە بولمىسا، ئۇنى قوبۇل قىلىشمۇ قىيىن يەنى. يەنى ئېتىقاد مەسىلىسى يەنى. بولمىسا، ئاشۇ خىتايمۇ مۇسۇلمان بولۇپ كېتەتتى، بولمىسا يادا باشقىلىرىمۇ مۇسۇلمان بولۇپ كېتەتتى. ئىچىدە بار بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. سادىق بۇغراخان ئەمدى مۇشۇ سامانى دەۋلىتىنىڭكى كۈچى بىلەن، ئۆزىنىڭكى شەخسىي كۈچى بىلەن ھاكىمىيەتنى قولغا چۈشۈردى. چۈشۈرۈپ بولغاندىن كېيىن ئىسلامىيەتنى دەۋلەت دىنى دەپ كۆرگەچكە، خەلقمۇ ئاستا-ئاستا مۇسۇلمان بولۇشقا باشلايدۇ. بىر رىۋايەتكە قارىغاندا، بىر كېچىدە 20 مىڭ چېدىرلىق تۈركلەر مۇسۇلمان بولدى. ھەر بىر چېدىردا ئۈچ ئادەم بولمايدۇ، بىلىمىز ئۇ ۋاقىتلاردا. يەنى بابا، ئانا، دادا ۋە بالا، ئۈچى ئەمەس. تۆت، بەش، ئالتە ئەمەس، شۇنداق، بۇنىڭدىنمۇ جىق بولۇشى مۇمكىن. 20 مىڭنى ئەمدى بەشكە كۆپەيتسەك، يامان جىق سان. ئەمدى بۇلار دەيدۇ، بۇنداق قىسقا زاماندا بىر دودىلا مۇنداق مۇسۇلمان بولالامدۇ دەپ سورىغانلارمۇ بار تەتقىقاتچىلار ئارىسىدا. مۇنداق ئىشچۇ، ئۇ ۋاقتىدا ھېلىقى ھازىرقى ئۇيغۇرلاردەك شېھىرلەشكەن بىر ھايات ئەمەس، يەنە ئاشۇ قەبىلىچىلىك بىلەن ياشاپتۇ. شۇنىڭغا قەبىلە رەئىسى مۇسۇلمانلىقنى قوبۇل قىلسا، پۈتۈن ئاشۇ ئۇنىڭكى قەبىلىدىكى ئادەملەر ھەممىسى مۇسۇلمان بولىدۇ. ئۇنىڭغا بۇيرۇق كەتمەيدۇ. ئۇ بىر قائىدىدۇر. شۇنىڭغا ئاشۇنداق 20 مىڭ چېدىرلىق دېگەن گەپمۇ ھېلىقى نېمە ئەمەس. تەبىئىيكى، بىر كېچىدە بولمايدۇ، باسقۇچ بار، قەدەملەر بار. يەنى بۇ شۇنى دېمەكچى، يەنى سادىق بۇغراخان بىلەن بىرلىكتە مۇسۇلمانلىقنى چاققان قوبۇل قىلىپ، ھەمەن كەڭ كۆلەمدە يېيىلغانلىقىنى كۆرسىتىدۇ. ئەمدى بۇ ئەتراپتىكى، بۇنىڭكى غەربى ۋە جەنۇب تەرەپ مۇسۇلمان. ئاساسەن مۇشۇ شىمال ۋە شەرق تەرەپكە يېيىلىش لازىم ئەمدى. جىھاد ئەمدى. بۇ باشتا ئەمدى بۇ قاراخانلىلارغا تەڭ كېلەلەيدىغان بىر كۈچ بولسا خوتەن پادىشاھلىقى. ئۇلار بىلەن خېلى يىل جەڭ قىلدى. يەنى 40 يىل بويىچە دۈشمەنلىك بولدى. بۇ يەردىمۇ بۇ قاراخانلىلار مۇشۇ خوتەندىكى پادىشاھلىققا قارشى ئاجىز قالغان ۋاقتىدا ئىسلام دۇنياسىدىن ياردەم ئىستەيدۇ. بۇمۇ مەنقىبە. شۇنىڭ بىلەن بۇ تۆت ئىمام، يەنى شىئىلەرنىڭكى 12 ئىمامنىڭ تۆتى بىر دودا ئوخشاش ۋاقىتتا مۇسۇلمان ئارمىيىسىنى يېتەكلەپ كېلىدۇ. بۇنىڭ مۇمكىنىيىتى يوق، چۈنكى ئۇ ئىماملار بىرسى تۈگىسە، بىرسى يېرىگە كېلىدۇ، بىرسى تۈگىسە، بىرسى يېرىگە كېلىدۇ. ئوخشاش دەۋردە تۆتى بولمايدۇ. ئەمدى ئاشۇنداق ئەھۋال بار دەپ بىزنىڭكى يازغۇچىلارمۇ تۆت ئىمام تەزكىرىسى دەپ كىتابمۇ يازغان ئۆز ۋاقتىدا. بۇلار كەلگەندىن كېيىن بۇ خوتەن ئارمىيىسىنى ئەمدى مەغلۇپ قىلغان بولىدۇ ئەمدى. بۇ قاچان مەغلۇپ قىلغان دېگەن مەسىلىدە تالاش-تارتىش بار، بەلكى شۇ 1007-يىلدىن ئازراق ئەۋۋەل بولۇشى مۇمكىن. سادىق بۇغراخاندىن كېيىنكى پادىشاھلاردىن بىرى يۈسۈپ قادىرخان مۇشۇ خوتەننى فەتھى قىلغاچقا، ئۇنىڭغا خوتەن پادىشاھسى دەپمۇ ئۇنۋان بەرگەن ياكى ئۇنۋان ئالغانىكەن. ئەمدى خوتەن تەرەپ تۈگىگەندىن كېيىن ئاقسۇ تەرەپكىچە ئەمدى يەنە جەڭ قىلىپ، جىھاد قىلىدۇ. پەقەت ئۇ شەرق تەرەپتە تۇرپان ئۇيغۇرلار بار. ئۇلارمۇ ھېلىقى ئاجىز بىر دەۋلەت ئەمەستى. شۇنىڭ بىلەن بۈگۈنكى ئاقسۇ دېگەن رايونغىچە، كۇچا دېگەن رايونغىچە يېتىپ كەلدى قاراخانلار، مۇسۇلمانلار، ئەمما ئۇنىڭ شەرقىگە ئۆتەلمىدى. ماۋۇ خوتەننى ئېلىپ بولغاندىن كېيىن، خوتەننىڭكى جەنۇبىي تەرەپتىن ماۋۇ تاكلاماكان چۆلىنى بويلاپ، گەنسۇغا قاراپ توغرا ماڭىدىغان يول بارغۇ، شۇ يەرگىچە بىر مۇسۇلمانلىق، ماۋۇ خەلقىنى مۇسۇلمان قىلىمەن دەپ تىرىشىپ باققان. ئەمما مۇشۇ كۇچادىن شەرق تەرەپكە ئۆتەلمىدى. بۇ 100 يىل، 200 يىل سۈردى، داۋام قىلدى. شۇنىڭغا شەرقىي تۈركىستاننىڭ تۇرپان قۇمۇل تەرىپى 15-يۈزيىلدىن كېيىن، بۇ چاغاتاي خاننىڭكى سۇلالىسىندىكى تۇغلۇق خاننىڭ ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەرنى مۇسۇلمان قىلدى. شۇنى دېمەكچى، يەنى سادىق بۇغراخاننىڭ مۇسۇلمانلىق قوبۇل قىلغان تارىخى، چىسلاسى، يىلى ئېنىق ئەمەس، ئەمما 936دىن 942لەرگىچە بۇ ئارىسىدا. 10-ئەسىر دەيلى. يەنى پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭ ئىسلاملاشمىسى 10-ئەسىردىن 15-ئەسىرگىچە داۋام قىلدى. ياكى سىز دېگەندەك مۇئەللىم، ھېلىقى شەرقىي تۈركىستاننىڭكى مۇسۇلمانلىشىشى ياكى ئىسلاملىشىشىغا بەش ئەسىردىن ئارتۇق ۋاقىت كەتتى دېگەن گەپ. دېمەككى، بۇ يەردە پەرقلىق سىياسىي كۈچلەر ياكى پەرقلىق ئىدىيىدىكى، پەرقلىق تۇرمۇش شەكلىدىكى ئىنسانلار بار دېگەن گەپ. گەرچە ئېتنىك جەھەتتىن ئۇيغۇر دەپ ئاتالسىمۇ، ئەمما يەنىلا بەزى بىر، مەن دېگەندەك، مۇشۇ سەۋەبلەر تۈپەيلىدىن شۇنچە ئۇزۇن ۋاقىت كەتتى دېگەن يەكۈنگە كەلسەك بولىدۇ. مۇئەللىم، مەن بىر يېقىندا بىر كىتابتا ئوقۇپ قالدىم بۇنى. بۇ قۇتەيبى ئوتتۇرا ئاسىياغا كېلىپ، تۈركلەر بىلەن ئۇرۇشقان بولدى. ئۇنىڭدىن كېيىن مەلۇم مەزگىل ئۆتكەندىن كېيىن تۈركلەر مۇسۇلمانلىقنى قوبۇل قىلدى. ئەمما مۇسۇلمانلىقنى قوبۇل قىلىشقىمۇ خېلى جەريان كېتىدۇ. ھازىر سىز دېگەندەك فىدىيە مەسىلىسى بار، جىزيە مەسىلىسى بار، نۇرغۇن-نۇرغۇن سەۋەب بار. ھەتتا قۇتەيبىنىڭكى قەشقەرگە كىرىپ كىرمىگەن توغرىسىدا تالاش-تارتىشلار خېلى مەۋجۇت. ئەمما دەل مۇشۇ مەزگىلدە قۇتەيبىنىڭكى مۇنداق بىر قىلغان ئىشى باركەن. يەنى ئۇ يەردىكى تۈركلەرنىڭكى ئاساسەن ھەممىسىنىڭكى مۇسۇلمان بولۇشىنى خالىمايدىغاندەك بىر ئىپادىسىنى بىلدۈرۈپ قويۇپتۇ. يەنى ئەگەر ھەممە تۈركلەر مۇسۇلمان بولۇپ قالسا، بۇلاردىن بىز باج ئالالمايمىز. بۇلار بىزگە پۇل تۆلىمەيدۇ. شۇڭا مەلۇم بىر قىسىملار تۈركلەر مۇسۇلمان بولسىمۇ، بىر قىسىملىرى بولمىسۇن، چوقۇم بىزگە شۇنداق جىزيە ياكى ئاشۇنداق نەرسە تاپشۇرۇش كېرەك دېگەن بىر ئاڭ بارلىقىنى، ھەتتا ئاشۇ جەرياندا نۇرغۇن تۈركلەرنىڭكى قەتلىئام قىلغانلىقى توغرىسىدا بىر بايان ئوقۇپ قالدىم. بۇ تارىختا خاتىرىلەنگەندىن كېيىن، شۇ گەپنى مەن ئۆزۈم دەۋاتىمەن. بۇنى چىڭگىزخان ياكى ئۇنىڭكى بالىلىرى دەرھال ئوتتۇرىغا چۈشۈپ، ئۆز ۋاقتىدا قۇتەيبە ئەرەبلەر مۇشۇنداق قىلغان دەپ، شۇ ئىنتىقامنى باغدادتا ئالىدۇ دېگەن بىر كۆز قاراش بار. سىزچە بۇنىڭ قانچىلىك ئاساسى بار مۇئەللىم؟ مەنچە، بۇ بىر پەرەزىيە، يەنى كۆز قاراش ئەمدى بۇ. ئەسلىندە بۇ تالاس ئۇرۇشىدىن ئەۋۋەل، يەنى 710، 712لەردە ئەرەب ئارمىيىسى مۇشۇ ئوتتۇرا ئاسىياغا كىرگەن بولىدۇ. بولۇپمۇ مۇشۇ بىز بىلگەن سەمەرقەنت دەيمىز، تاشكەنت دەيمىز، مۇشۇ يەرلەرگە يەرلىشىشكە باشلايدۇ. 751غىچە مۇشۇ ئوتتۇرا ئاسىيانىڭكى ئاز بىر قىسىم يەرلەر مۇسۇلمان بولىدۇ. بۇلار ھەمدە سوغداقلار، ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە، توخارلار دېگەندەك. بۇ جەرياندىمۇ سوغداقلار ۋە توخارلارمۇ خىتاي پادىشاھسىغا، تاڭ سۇلالىسى خىتاي پادىشاھسىغىمۇ خەت يازغان. بۇ خەتلەر ھەممىسى بار. يەنى ئەرەبلەر بىزنى بەك بوزەك قىلىپ كەتتى، بىزنى بېسىۋالدى، بىزدىن مۇشۇ باج ئېلىۋاتىدۇ، ئۇ بۇ دېگەندەك. خىتاينىڭ كېلىپ بۇلارغا ياردەم قىلىشىنى تەلەپ قىلىدۇ. خىتاي ئۇ يەرنى بەك يىراق دەپ بارمىغان گەپ. يەنى ياردەم قىلغان گەپ. 640تا ئىراندا ساسانىي دەۋلىتى بار ئىدى. ئۇمۇ ئەرەب ئارمىيىسى تەرەپتىن مەغلۇپ بولدى. ئۇنىڭكى شاھزادىسى خىتايغا يۈگرەپ بېرىپ، بىزگە ياردەم قىلساڭ دېدى. خىتايمۇ ئۇ شاھزادىنى ئالداپ-سالداپ يولغا سالغان. يەنى خىتاي مۇشۇ ئەرەب ئارمىيىسى مۇشۇ ئوتتۇرا ئاسىيا ئاستا-ئاستا سوداق رايونغا، توخار رايونغا كەلگەن ۋاقتىدا، يەنى ئوتتۇرا ئاسىيانىڭ جەنۇب تەرەپلىرى دەيلى، بىر توساقلىق كۈچ بولمىدى. ئەمما شىمالغا قاراپ ماڭغان ۋاقتىدا، بولۇپمۇ مۇشۇ سىر دەرياغا كېلىپ قالغان ۋاقتىدا، تۈركلەر ئۇنىڭدىن كېيىن قارشى چىقىدۇ. ئۇ ۋاقتىدا بۇ رايوندىكى، ئوتتۇرا ئاسىيانىڭ رايونىدىكى ئەڭ كۈچلۈك تۈرك خەلقى تۈركىشلەر. ئاۋۇ ئىككىنچى كۆپ تۈركلەر ئەمدى موڭغۇلىستان شىمالدا. تېخىمۇ ئاۋۇ شەرق شىمال تەرەپتە. ۋە بۇ تۈركىشلەر يامان كۈچلۈك چىقتى بۇ يەردە. جەنۇبتىن تىبەتلەر يۈكسىلىپ كېلىۋاتىدۇ. ئۇلارغا قارشى تاقابىل تۇردى. ماۋۇ نېمە، جەنۇب ۋە غەرب يۆندىن كەلگەنلەرنى ئەرەبلەرگە قارشى قىلالىدى. ئۇنىڭدىن كېيىن شەرق تەرەپتىن كەلگەن، بېسىم كەلگەن بۇ كۆك تۈركلەرگە قارشىمۇ ئاشۇنداق نوچى بولدى ۋە شەرق تەرەپتىن كەلگەن خىتاينىڭ بېسىمىغىمۇ تاقابىل تۇرالىدى. ۋە بۇ ئوتتۇرا ئاسىيانىڭكى شىمال تەرەپنى ھەممىسىنى ئىشغال قىلغاچقا، شەرق تۈركىستاننىڭكى شىمال تەرەپنى شۇنداق. بۇ يەردە ئەمدى كۈچلۈك بىر دەۋلەت بىلەن بىرلىكتە تىجارەتنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ئۆزىنىڭكى پۇلىنى ئىجاد قىلدى. شۇنىڭغا بۇ تۈرك خەلقلەرنىڭ ئارىسىدا ئەڭ باشتا ئۆزىنىڭ پۇلىنى ئىجاد قىلغان مۇشۇ تۈركىشلەر بولدى. تۈركىشلەرنىڭكى بىرىنچى ئاجىزلىشىشى مۇشۇ 716. بۇ ۋاقتىدا كۆك تۈركلەرگە مەغلۇپ بولىدۇ. ئەمما يەنە چاققانلا بىر كومۇتان، ھەربىي كومۇتان سۇلۇ، يەنى سۇلۇق دەيدۇ ئۇنى. ئۇنىڭكى تىرىشچانلىقى بىلەن يەنە كۈچلەندى. ئۇنىڭ ئۆلۈمى بىلەن 34تە، 734لەردىغۇ دەيمەن، ئۆلگەندىن كېيىن يەنە بىر ئاجىزلىشىش باشلىدى. ئەمما بۇ ئاجىزلىشىش ئىچىدىن بۆلۈنگەچكە، 766غىچە بۇ يەردە تاقابىل تۇرالىدى. بەقى مەن دېگەن رايوندا. ئەمما بۇنىڭ يېنىدا قارلۇقلار كۈچلەندى. قارلۇقلارمۇ مۇشۇ تالاس ئۇرۇشى ۋاقتىدا خىتاينىڭكى ئارمىيە تەرەپتە ئىدى. كېيىن بۇ جەڭ باشلاپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ قېچىپ كەتتى دەيلى جەڭدىن. يەنى مەن سېنىڭ ئۈچۈن ئۇرۇشمايمەن دەپ. بۇ تالاس ئۇرۇشىنىڭكى نەتىجىسىدە مۇشۇ سىر دەريانىڭكى مۇشۇ جەنۇب تەرىپى، شىمال تەرىپى ھەممىسى ئەرەبلەرنىڭ قولىغا چۈشىدۇ. ۋە ئاستا-ئاستا سىر دەرياغا قاراپ ماڭغاندىن كېيىن، بۈگۈنكى قىرغىزىستان، قازاقىستان رايونلارغا ئاستا-ئاستا ماڭىدۇ. شۇ جەرياندا نۇرغۇن، ئەبەيمەن دېگەن نۇرغۇن تۈرك، نۇرغۇن ئەمەس-دە، بەزى تۈرك خەلقلەر مۇسۇلمانلىقنى قوبۇل قىلىدۇ ئەمدى. بۇ تالاس ئۇرۇشىنىڭكى ئەھمىيىتىنى ئەرەب مەنبەسىندىمۇ دېگىنى يوق، خىتاي مەنبەسىندىمۇ دېگىنى يوق. ئۇقتۇرۇۋەتكەن بولسىمان، 30 مىڭدىن 70 مىڭ ئادەم ئۆلدى دەيدۇ. ئاشۇنداق بولسىمۇ يەنە بىر نېمە بولمىغاندەك خىتاي مەنبەلەردە بۇنى ئاشۇنداق تەكىتلىگەن ئەمەس. بۇنى ئەھمىيىتىنى بىرىنچى قېتىم بىلگەن كىشى ۋىلھېم بارتلوت. يەنى ئۆتكەنلەردىمۇ دېدۇق. ئۇ ئوتتۇرىغا قويغاندىن كېيىن تالاس ئۇرۇشىنىڭ ئەھمىيىتى ئەشەددە چىقتى. چۈنكى بۇ تالاس ئۇرۇشىدىن كېيىن ئوتتۇرا ئاسىيانىڭ ئىسلاملاشماسى باشلايدۇ دەيدۇ. بۇنىڭدىن كېيىنكى تارىخلار، نېمە، ئۆتكەن تارىخلاردىمۇ ئەبەيمەن دېگەندەك، قاراخانلىقلار، نېمە، ئورخۇن ئۇيغۇر دۆلىتى يىقىلغاندىن كېيىن نۇرغۇن قەبىلىلەر ھەممىسى ئەبەقى رايونلارغا كۆچۈپ كېلىدۇ. ئەرەبلەرگە يېقىن بولغانلار ئەمدى ئاستا-ئاستا نېمە بولىدۇ؟ مۇسۇلمانلىقنى قوبۇل قىلىدۇ. ئەبەيمەن دېدىم، 640تا ساسانىي ھاكىمىيىتى يىقىلىدۇ. ئەمما ھېلىقى قارشى چىقىۋاتقانلارمۇ بار. چۈنكى بۇ ھازىرقى ئىراندا ئەمدى ئۇ ۋاقىتتىكى ساسانىيلار ئىسلامىيەتنى قوبۇل قىلمايمىز دەپ قاتتىق تىرىشقان. تىركىشكەن. ئىراننىڭ مۇسۇلمان بولۇشىمۇ 100 يىل كەتتى. ۋە ئىسلام، ئەرەب مەدەنىيىتى بىلەن مۇشۇ ساسانىي مەدەنىيىتىنىڭ بىرلەشمە مەدەنىيىتى ئەبەقى مەن دېگەن ئەرەب ئارمىيىسى بىلەن، ئەرەب ئارمىيىنىڭ ئىچىدىمۇ ماۋۇ ساسانىيلارمۇ بار. ئۇلارنىڭ ۋاسىتىسى بىلەن ئوتتۇرا ئاسىياغا كېلىدۇ. ۋە دىن مەدەنىيىتىمۇ ئاشۇ ئەبەي دېگەن مەدەنىيەت بىلەن ئوتتۇرا ئاسىياغا يېيىلدى. شۇنىڭغا بۇ ئەڭ باشتا بۇ يەردە ئۆگەنگەن، يەنى ئىسلامىيەتنى مۇشۇ ئەرەب پەرس مەدەنىيىتىنىڭكى، نېمە دەيمىز بۇنى، ئەبجەش مەدەنىيەتنىڭكى تەسىرىگە ئۇچرىغان ئوتتۇرا ئاسىيا. بۇ بىر نەچچە يۈز يىلدىن كېيىن، يەنى 13-يۈزيىلدا چىڭگىزخاننىڭكى ئوتتۇرا ئاسىياغا كېلىپ ۋە بالىلىرى، نەۋرىلىرى ئوتتۇرا شەرقلەرنى، رۇسنى بېسىۋېلىش دېگەن نەرسە، ئەمدى ئۇ باشقا بىر مەسىلە. ئۇنى كېيىنكى بىر ۋاقىتلاردا دەيمىز. يەنى چىڭگىزخاننىڭ ئوتتۇرا ئاسىياغا كېلىشىنىڭ سەۋەبى بىر ئىستراتېگىيە جەھەتتە خىتاينى قورشاش ئۈچۈن ئوڭ قولىنى ياراتماق. بۇرۇنمۇ دېدۇققۇ، ئوڭ قول، سول قول. ئۇنىڭدىن كېيىن خىتاينى قورشىغىلى بولىدۇ. ئىككىنچىسى، بۇ چىڭگىزخاننىڭكى كارۋانلىرىنى مۇشۇ خۇراساندىكى مۇسۇلمانلار بۇنى ھېلىقى بۇلىۋېلىپ، تالىۋېلىپ، ھەتتا ئەلچى ئەۋېتىپ، نېمىشقا بۇنى قىلىسەن دېسە، ئەلچىسىنى ئۆلتۈرۈۋېتىپ، تەبىئىي چىڭگىزخان بۇنىڭ ئىنتىقامىنى ئالىدۇ. ئۈچىنچىسى، بۇ 1208دە بۇ نېمە، نايمان دېگەن بىر قەبىلە بار. بۇ نايمان قەبىلە بۈگۈن نېمىدە، قازاقلارنىڭ ئىچىدىمۇ بار. سان جەھەتتە شەرقىي تۈركىستاندا ياشايدۇ نايمان. نايمانلار بىر تۈرك خەلقى ئۆز ۋاقتىدىلا، موڭغۇل ئەمەس. نايماننى چىڭگىزخان مەغلۇپ قىلغاندىن كېيىن نايمان خانى ئۆلىدۇ، ۋەزىرى تاتار تۇڭگا ئۇيغۇر ئۇنى تۇتۇۋالىدۇ. بۇ تاتار تۇڭگا موڭغۇللارغا ھەرب ئۆگەتكەن. ئەمما شاھزادە كۈچلۈك خان قېچىپ كېتىدۇ. نەگە قاچىدۇ؟ ھېلىقى نېمە، قارا خىتايغا قاچىدۇ. چۈنكى ماۋۇ شەرقىي قاراخانلىلارنى مەغلۇپ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن قارا خىتاي دۆلىتىنى قۇرىدىغۇ. شۇنىڭ بىلەن بۇ يەرگە قېچىپ، بۇ يەرگە سىغىنىدۇ. قارا خىتاي خانلىقىغا ناھايىتى ئۆزىنى كەمتەر، خىزمەتچى، قۇل قىلىپ كۆرسىتىپ، ئاخىرى بىر كۈنى بۇ قارا خىتاينىڭكى ھۆكۈمدارى ئاۋغا چىققان ۋاقتىدا بۇ سارايدا بىر ھەربىي بىر، نېمە دەيمىز، زەربە بېرىش. يەنى ھەربىي كۈچى بىلەن سىياسەت ئۆزگەرتىش دەيدۇ. بۇ ئاشۇ خىتايچىدىن تەرجىمە قىلغان بولسا كېرەك، 军事政变 دەپ. ئەسلىندە ھەربىي زەربە. ھوقۇقنى ئېلىۋالىدۇ. ھوقۇقنى ئالغاندىن كېيىن بۇ يەردىمۇ كۈچلىنىدۇ. چىڭگىزخان بۇنىڭغا قاراپ تۇرالمايدۇ. شۇنىڭغا ئاشۇ سۇبۇتاي دېگەن گېنېراللارنى ئەۋەتكەن، ئالاھىدە مۇشۇ كۈچلۈك خاننى ئۆلتۈرىسىلەر دەپ ئەۋەتكەن. قەشقەرگىچە قوغلاپ كەلگەندە. شۇنىڭ چىڭگىزخاننىڭكى ئىنتىقامى باشقا بىر سەۋەبتە. ئەمما ئالغان يېرى كېڭەيگەنسېرى تېخىمۇ كېڭەيدى. چۈنكى چىڭگىزخانمۇ ئۆزىنى چىڭگىزخان دېگىنى تېڭگىزخان. چۈنكى ئۇ تۈركلەر، ئۇيغۇرلار، تۈركلەر دېگىنىم ئەمدى ماۋۇ كۆك تۈركلەر. يەنى ھونلار، موڭغۇللار ھەممىسى كۆك تەڭرى دىنىگە ئىشىنىدۇ. يەنى بۇ يەر يۈزىنى باشقۇرۇش كۆك تەڭرىنىڭ بەرگەن قۇتى بىلەن باشقۇرىمىز. يەر يۈزى نېمە بولىدۇ دېسە، كۆك يۈزى نېمە، ماۋۇ يېرىم دۈگىلەك بولىدۇ، ماۋۇ چېدىرغا ئوخشايدۇ. يەر يۈزى ماۋۇ تۆت بۇلۇڭدىن تەشكىل تاپقان توپراق بار. توپراقنىڭكى سىرتى، ئا تەرىپى ھەممىسى دېڭىز. شۇنىڭغا چىڭگىزخاننىڭ دېڭىزخان دېگىنى توپراقتىن باشقا دېڭىزلەرگىمۇ ھاكىم بولغان خان دېگەن گەپ. شۇنىڭغا بۇ موڭغۇللارنىڭ ئاتنىڭ ئايىغى باسقان يەر ھەممىسى موڭغۇللارنىڭكى توپرىقى بولىدۇ دەپ مۇنداق ئېچىلىپ يېيىلغان. ئەمدى ئېچىلىپ يېيىلغاندا، ئىشغال قىلغاندا، فەتھ قىلغان چاغدا تەبىئىي مۇسۇلمان، ئىسلام مەدەنىيىتىگىمۇ قاتتىق زىيان بەردى. مەيلى باغداد بولسۇن، مەيلى تېرمىز بولسۇن، ئىراننىڭكى مۇھىم يەرلەر بار. ئەشۇ يەرلەردە ھەممىسىندە جەڭدە ئاشۇ كىتابلار، مەدەنىيەتلەر يوقالدى. ئاشۇ نېمىدە، تېبرىزدە كۈندە 30 مىڭ ئادەم ئۆلتۈردى دەيدۇ. يەنى بىر قىلىچ، بەش ئادەمنى بوينىنى كەسكەن، ئۇرغاندىن كېيىنلا ئۇ گاللىشىدۇ، يەنى قانداق كېسىدۇ، ئۇنى تارىخچىلار ئەمدى ئۆزلىرى ئىزدەپ ئىزدىنەمدى. شۇنىڭغا ئا ۋاقتىدا مانداق بولدى، ما ۋاقتىدا ئانداق بولدى دەپ مۇنداق چۈشەندۈرۈشمۇ توغرا بولمايدۇ. چۈنكى دەۋر ئۆزگەردى، زېمىن، جاي ۋە ئۆزگەردى. بۇ ئۆزگەرگەن نەرسىلەر ھەممىسى ئوخشىمايدۇ. شۇنىڭغا ھېلىقى باغلاش بىراز توغرا بولمايدۇ دەپ. مۇئەللىم، بۇ پروگراممىمىزنى مۇنداق بىر سوئال بىلەن ئاخىرلاشتۇرساق. ھازىر دەپ ئۆتتىڭىز، قەشقەردىكىلەر مۇسۇلمان بولدى، ئۇنىڭدىن كېيىن ئەتراپقا يېيىلدى. تۇرپان، ھەتتا پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭكى. بۇلار مۇسۇلمانلىشىش ئۈچۈن، ئىسلامنى قوبۇل قىلىش ئۈچۈن 5-6 ئەسىر ۋاقىت كەتتى دېدىڭىز. مۇشۇ جەرياندا قانداقراق مەسىلىلەر كېلىپ چىقتى؟ ۋە ياكى قەشقەردىكى مۇسۇلمان، قاراخانلار تۇرپاندىكى مۇسۇلمانلارنى، تۇرپاندىكى ئۇيغۇرلارنى مۇسۇلمان قىلىش ئۈچۈن قانداق توساقلارغا دۇچ كەلدى؟ تۇرپاندىكى ئۇيغۇرلار ئاخىرى قايسى شارائىتتا، نېمە سەۋەبتىن ئىسلامنى قوبۇل قىلدى؟ مۇشۇنى قىسقىچە چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. بۇ چاغاتايلار، مۇشۇ چىڭگىزخان 1220لەردە مۇشۇ ئوتتۇرا ئاسىيانى، ئۆزى ئالغان ئوتتۇرا ئاسىيانى ئۈچىنچى ئوغلى بولغان چاغاتايغا تاپشۇردى. چاغاتايلار ئۈچىنچى ئەۋلادتىن كېيىنلا مۇسۇلمان بولۇشقا باشلىدى. چۈنكى خاننىڭكى ئىسمىدىن بۇنى بىلىۋالغىلى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن پەرسچە يېزىشقا باشلاپتۇ ئەمدى. تۈركچىمۇ يازىدۇ ئەمدى. قاراخانلىلاردىن كەلگەن بىر تۈرك، ئومۇمىي تۈرك يېزىق تىلى بار. ئۇ يەردىن بىلدۇق. ئۇنىڭدىن كېيىن چاغاتايلار مۇسۇلمان بولىدۇ. تۈركچە گەپ قىلىشقا باشلايدۇ. ئاخىرىدا بۇلارمۇ ئىككىگە بۆلۈنىدۇ، قاراخانلىلاردەك. ئىككىگە بۆلۈنگەندىن كېيىن ئەمدى بىر قىسمى مۇشۇ كېيىن 1370لەردە ھاكىمىيەتنى سورايدىغان تېمۇر، تېمۇرلەنك. تېمۇر يۈكسىلىپ چىققاندىن كېيىن، ئاۋۇ غەربىي قاراخانلارنىڭ پادىشاھسىنى سولىۋالىدۇ ئۆيىگە. ئۇ ئائىلە بىلەن توي قىلغاچقا، ئۇ ھېلىقى كۈيئوغۇل، يەنى چىڭگىزخان سۇلالىسىنىڭ كۈيئوغلى. يەنى، ئەمما خان ئۆلمىگەچكە، خان داۋام قىلغاچقا، ئۆزىنى خان قىلىپ ئېلان قىلالمىدى. ئەمىر دەپ ئېلان قىلالىدى-دە. ئاڭغىچە بۇ نېمىدىكى، ماۋۇ شەرقتىكى قاراخان نېمىلەر، چاغاتاي دەۋلىتى ئاجىزلىدى. كېيىن بىر دەۋر كۈچلەندى، 1500لەردە يەكەنگە مەركەز قۇرۇپ، ئۇ يەردە بىر يەكەن دەۋلىتىنى قۇردى. بۇ شەرقىي تۈركىستاننىڭكى مۇشۇ جەنۇب تەرەپ خېلى كۆپ يەرلەرگە ئىگە بولغان. ئەمما تۇرپان مۇشۇ قۇمۇل تەرەپكە ئىگە بولالمىغان. كېيىن بۇ دەۋلەتمۇ ئاجىزلايدۇ. ئاجىزلىغان ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن بەزى بۇ سۇلالىنىڭ ئادەملىرى شەرققە قاراپ كۆچۈپ بارىدۇ. ئۇ ۋاقتىدا تۇرپاندىكى ئۇ ئۇيغۇر دەۋلىتىمۇ ئاجىزلاپ بۆلۈنۈپ كەتكەن ۋاقتى. شۇنىڭغا ئەبەيمەن دېگەن ئۇ تۇغرۇل خان ئۇ يەرگە بېرىپ، ئەمدى ئىسلامىيەتنى ئەشەگە يېيىشكە باشلايدۇ. يەنى 1400 يىللارنىڭ بېشىدا. ۋە چاققانلا مۇسۇلمان قىلغان بولىدۇ. ئەمما مۇشۇ دەۋرگىچە قاراخانلىلار ۋە مۇشۇ تۇرپان ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا يامان جىق جەڭ بولغان. ھەتتا مۇشۇ نېمىنىڭكى، دىۋانۇ لۇغەت تۈركتە بەزى قوشاقلارمۇ بار يازغان. يەنى ئۇ ئۇيغۇرلارغا قانچىلىك نەپرىتىنى ئەشەدە كۆرگىلى بولىدۇ. ۋە ئۇيغۇرلارنىڭكى ھېلىقى ھەيكەل، بۇت ھەيكەللىرى بارغۇ، ئۇنىڭ بېشىغا چىقىپ قانداق چېچىپ سۆيگەنلىرىنىمۇ يازىدۇ ئەمدى. ئەمما ھەر ئىككى تەرەپ بىر-بىرسىنى يېڭەلمىدى. ھالبۇكى، ھەر ئىككىسى ئوخشاش بىر مەنبەدىن كەلگەن، يەنى مىللەت بولغان سۈپىتى. ئەمما بۇ دىنىي جەھەتتىن، سىياسىي ھوقۇق جەھەتتىن دېگەندە، بۇلارنىڭكى مەنپەئەت توقۇنۇشلۇقلار ياشىنىپ كەلگەن ئەمدى. يەنى ئىسلامىيەتنى قوبۇل قىلغان چاغدا ئەبەي دېگەندەك مەنقىبەلەر بىلەن چۈشەندۈرگەنلىكىنى كۆرىمىز. ھەتتا پەيغەمبىرىمىزنىڭ مىراجقا چىققان، يەنى يالغۇز، ئاشۇنىڭغا ئەھمىيەت بەرگەچكە، ئۇ يالغۇز چىققان. پەقەت سادىق بۇغراخاننىمۇ ئاشۇ چىققانلىقىنى ئوچۇق دېسە بولمايدۇ، چۈشىدە مىراجقا چىققانلىقىنى ۋە ئاللانى كۆرگەنلىكىنى ۋە ئۇ يەردىكى پەرىشتىلەر ۋە نېمىلەر، پەيغەمبەرلەر، بۇرۇن ئەۋەتكەن پەيغەمبەرلەر تېخى سورايدىكەن، تېخى بۇ كىم ئۇ دەپ. سورىسا، ھېلىقى بىر بۆركى كىيگەن، ھېلىقى ما چارۋىچى مىللەتلەردە كىيىملەرنى كىيگەن، خەنجەرنى تاقاپ، ئۆتۈكلەرنى كىيىپ كىردى ئەمدى. سورايدۇ، بۇ كىم دېسە، ئاللا دېگۈدەك بۇ كەلگۈسىندە تۈرك خەلقىنى مۇسۇلمان، ھىدايەت يولىغا مۇسۇلمان قىلىدىغان ئابدۇلكېرىم سادىق بۇغراخان دەپ مۇسۇلمان ئىسمىنى ئاتايدۇ. شۇنىڭ بىلەن بۇ مىراجقا چىقىش، ئاللانىڭ ھۇزۇرىغا چىقىش، بۇ ھەر مۇسۇلمانلارغا كېلىدىغان بىر تەلەي ئەمەس بۇ. ئۇنداق بولمايدۇ. ئەمما بۇنى نېمىدە، چۈشىدە ئاڭلىتىدۇ ئەمدى. دېمەككى، بىزنىڭكى ئۇيغۇرلار ئىسلامىيەتنى قوبۇل قىلغان چاغدا بىراز خەلق مۇسۇلمان، كىتابىي مۇسۇلمان ئەمەس، خەلق مۇسۇلماننىڭ يولى بىلەن قوبۇل قىلغان. شۇنىڭغا شۇ چۆچەكلەر بارمۇ، قوشاقلار بارمۇ، ئاشۇلارنى ھەممىنى يىغىپ، ئىسلامىيەتنىڭ قېلىپىغا كىرگۈزۈپلا مۇسۇلمانلىققا كىرگەندە. بىز قاراخانلىلار ۋاقتىدا نۇرغۇن كىتاب يېزىلدى، نۇرغۇن ئالىم بار دەيمىز. سادىق بۇغراخاندىن ئەۋۋەلكى ۋاقىتلاردا ئۇ ئوقۇيالاي، يەنى ئوقۇشى، نېمە، ئوقۇما، يازما دېگەن ئادەملەر بەك يوق. ئىسلامىيەتكە كىرگەندىن كېيىن قاراخانلىلار ھېلىقى مەدرىسە قۇرۇپ، كۇتۇپخانا قۇرۇپ قىلغاچقا، ئۇنىڭدىن كېيىن ئوقۇغان ئادەملەر كۆپەيدى. شۇنداق بولسىمۇ، يەنىلا ئازدە. خەلق يەنە ھېلىقى ئوقۇغان ئەمەس. شۇنىڭغا مەكتەپكە بېرىپ كىتابى ئىسلامنى ئۆگىنىدىغان ئۇنداق بىر ئىمكانىمۇ يوق. ئەمدى ئۇ ۋاقتىدا دەرۋىش، ھازىرقى بىزنىڭ ئۇيغۇرچىدا مەنپىي مەناغا كىرىپ قالغان قەلەندەر، دىۋانە، بۇ گەپلەر ئۆز ۋاقتىدا ئېسىل گەپلەردى. يەنى كۆڭلى پاك، ئۆزىنى ئاللاغا بەرگەن، ئەمما دەرۋىشتەك ياشايدىغان ئادەملەر دېگەن گەپ. بۇ ئادەملەر نېمە ئادەملەر دېگەندە، سۇپى ئادەملەر. بۇ بىزنىڭكى قەدىمكى، بىزنىڭكى ئەجدادلارنىڭ، مۇسۇلمان ئەجدادلىرىمىزنىڭكى ئىسلام چۈشەنچىسى سۇفىزم. بۇنىڭكى مەركەزدە نېمە بار دېسەڭ، ئاللاغا يېقىنلاشماق. ئاللا پۈتۈن گۈزەللىكلەرنى ئۆزىگە ئالغان ۋە ئاللاغا قانچىلىك يېقىنلاشساق، شۇنچىلىك گۈزەللىشىمىز، شۇنچىلىك مۇسۇلمان بولالايمىز، ئېسىل مۇسۇلمان. ئەمما بۇنى نېمە بىلەن قىلىدۇ؟ ئىبادەت بىلەن. بۇ زىكرى بىلەن. ئۇنىڭ بۇ سەۋەبتىن تۈپەيلى فانىي دۇنياغا ھېچبىر ئەھمىيەت بەرمەيدۇ. شۇنىڭغا كىيگەن كىيىمى رەخت، ئەڭ ئاددىي رەختلەر. ۋال-ۋۇل رەڭگارەڭ نەرسە كىيمەيدۇ، قارا. ئاشۇ ھېلىقى ئاققۇچ، مۇنداق كۈلرەڭ كىيىملەرنى كىيىدۇ. بۇ كىيىملەرمۇ ئاددىي بىر كىيىملەر. بەلدە بىر بەلباغ بار. بەلباغقا بىر ھىندىستاننىڭكى ھېلىقى ھىندىستان جېۋىز دەپ قويدىغۇ. يېرىمىنى كەسكەندىن كېيىن بىر قاچىغا ئوخشايدۇچۇ. ئۇ ئاسان سۇنمايدۇ ئەمدى. نەگە تاشلىساڭ. ئۇ يەردە بىر تۆشۈك ئېچىپ، يىپ بىلەن مانا بەلباغقا باغلايدۇ. لازىم بولغان نەرسىلەرنى بەلباغنىڭ ئىچىگە ئوراپ باغلايدۇ ئەمدى. قولىدا ئۆزىدىنمۇ ئاشۇ ئۇزۇن، ئېگىز بىر تاياقنى ئېلىۋالىدۇ. دۈمبىسىندە بىر چالىدىغان ساز بار ئەمدى. دۇتار بولۇشى مۇمكىن، قوپۇز بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ ھېلىقى چارۋىچى تۈرك مىللەتلەرنىڭ ئارىسىغا كىرىدۇ دېگىنى. ئۇ يەردە ئاشۇ سۆزلەر بىلەن، رىۋايەت بىلەن، ناخشا بىلەن تۇتىدۇ ئەمدى. ئۇ ئادەملەر ئەمدى بۇ دەرۋىش نېمىنى ئاڭلاتسا شۇ بولىدۇ ئەمدى. شۇنداق چۈشىنىدۇ ئەمدى ئىسلامىيەتنى. بۇ يەردە ئەمدى ئەۋۋەل مەن دېدىم، بۇلار بۇ دۇنيانىڭكى ھېچبىر نەرسىگە ئەھمىيەت بەرمىگەچكە، تاماقنى قانداق ھەل قىلىدۇ دېسەڭ، ئەبەقى مەن دېگەن قاچا بارغۇ. شۇنى ئېلىپ، پۈتۈن ئۇچرىغان ئادەملەردىن تىلەپ ئالىدۇ ئۇنى. ۋە ئۇ ۋاقتىدىكى خەلقمۇ بۇلار ھېلىقى ئېسىل ئادەملەر، كۆڭلى پاك ئادەملەر، مۇنداق يامان نىيىتى بولمىغان ئادەملەر، بۇلار دېگەن ئاللا دوستى دەپ قارايدۇ. شۇنىڭغا نېمە تەلەپ قىلسا، شۇنى بېرىدۇ. بۇلار ھېلىقى ئاچ قېلىشتىنمۇ نېمە قىلمايدۇ ئەمدى. ئەبەقى قولىدىكى نېمە، ھېلىقى تاياق دېدىمغۇ. ئۇ تاياق ئەسلىندە يولدا كېتىپ بارغان چاغدا ھېلىقى ئىتتەك ھايۋانلار ئۇچرىسا، ئانىڭ ئۇرىدىغان نەرسە. كېيىن بۇ 15-ئەسىردىن كېيىن بۇ تاياق باشقا بىر نەرسىگە ئۆزگەردى. يەنى بىر دىنىي ئادەمنىڭكى ھوقۇقىنى كۆرسىتىدىغان، سالاھىيىتىنى كۆرسىتىدىغان، ئىمتىيازى كۆرسىتىدىغان بىر سوپىغا ئايلاندى. ھازىرمۇ ئوتتۇرا ئاسىيادىكى جامىلەرگە كىرسەڭ، ئاشۇ موللىلار، جامىنىڭ موللىسى ئاشۇ تاياقنى تۇتۇپ، مۈرىسىگە مۇنداق قويۇپ تۇرۇپ، مۇنداق تۇرىدۇ. ئەشەدىن كەلگەن. يەنى ئاللاغا يېقىنلىشىش، ئۇ ئۆزىنى، ھېلىقى كۆڭلىنى پاك قىلىش. يەنى شۇنىڭغا بەدەننىڭكى مۇھىم ئەمەسلىكىنى. خەق بىلەن تالاش تارتىش، ئۇرۇش جېدەل ھېچبىر ماناسىز بولغانلىقىنى. مۇنداق بولغاندىن كېيىن، بۇ سىرتتىكى ئادەملەر قاراپ دەيدۇ، بۇلار ناھايىتى مەخپىي قىلىدىكەن بۇ دىن ئېتىقادىنى. دېگەندىن كېيىن بۇنى ھېلىقى مەخپىي ئېتىقاد قوشۇنى دەپ ئاتىغانلارمۇ بار. يەنى شەخسى بىلەن ئاللانىڭ ئارىسىدىكى بىر مۇناسىۋەت بولغاچقا. بۇ خىل چۈشەنچە نەدىن كېلىدۇ دېسە، يەنە ئاشۇ بىزنىڭكى قەدىمكى كۆپ تەڭرى دىن بىلەنمۇ ئوخشاپ كېتىدىغان يەرلەر بار. بۇنى ئەمدى نۇرغۇن تەتقىقاتچىلارمۇ ئوتتۇرىغا قويدىغۇ، ئەمدى ئەيەردىن كەلگەن. ئۇ بىزنىڭكى كونا دىنلاردىن كەلگەن نەرسە يامان جىق بۇ ئىسلامىيەتتە. مىسالىغا، مەۋلۇت، نەزىر مىسالىغا. نەزىرمۇ پارسچىدا ئەمدى. نەزىر مىسالىغا، ئۆلگەن كۈندە بوپتۇ، بىر نەزىر قىلاسەن. ئەمما ئۇنىڭ يەتتىسىنى قىلىشنىڭ ھاجەت يوقتى. چۈنكى ئىسلامىيەتتە ئۇنداق ئىش يوق. ئۇنىڭدىن كېيىن قىرىقىنى قىلىدىغانلار بار. ئۇنىڭدىن كېيىن يىللىقىنى قىلىدىغانلار بار. بۇ كونا دىننىڭكى بىر قائىدىسى. ئىسلامىيەتتە ھېچ ئۇنداق بىر يېرى بولمايدۇ. ئىككىنچىدىن، بۇ بىزنىڭكى بۇ سۇفىيلار ئىراندىن كەلگەن، ئەبەقى دېگەن ھېلىقى ئەرەب، ئىران، ئەبجەش مەدەنىيەتنىڭ تەسىرىدە بولغاچقا، دىنىي ئۇقۇملارنى ھەممىسىنى ئاشۇ پەرسچە دېگەن. ئاللانىڭ يېرىگە خۇدا. خۇدا ئىسلامىيەتتىن ئەۋۋەل زەردۇشچىلىك دەپ بىر دىن بارتى. ئۇنىڭكى ھېلىقى تەڭرىسى ئەمدى خۇدا. يەنى ئۇ باشقا دىندىكى بىر تەڭرىنىڭ ئىسمىنى ئاللانىڭ يېرىگە ئالماشتۇرۇپ ئەكەلگەندە. ئەمما ھازىرقى مۇسۇلمانلار ھەممىسى قوبۇل قىلىدىغۇ، خۇدا دېسە. 99 ئىسىمنىڭ بىرسى دەپ قويۇپ قوبۇل قىلىدۇ ئەمدى. كېلىش چىقىش مەنبەسى ئاشۇنداق. شۇنىڭ بىلەن بۇ ئىراننىڭكى مەدەنىيىتى، دىنىي مەدەنىيىتىمۇ مۇشۇ ئوتتۇرا ئاسىيا ئۇيغۇرلارغىمۇ سىڭگەن. بۇ سامانىي دەۋلىتى، مەن دېدىم، ئوتتۇرا ئاسىيادا بالدۇر قۇرۇلغان بىر دەۋلەت بولغاچقا، بۇلار ئىسلامىيەتنى يايغان ۋاقتىدىمۇ يەنە ئاشۇ پارسچە بىلەن يايغان. شۇنىڭغا بۇ ئوتتۇرا ئاسىيادىكى تىللارنىڭكى پارسچە بولۇشى، تېرىملارنى، ئۇقۇملارنى، ئاتالغۇلارنىڭكى كۆپى پارسچە بولۇشى ئەشەدىن كېلىدۇ. بۇ 11-ئەسىردىن كېيىن بۇ ئەھمەد يەسەۋىنىڭكى نېمىلىرى كۈچلەندى. تەشۋىقاتى، ئۇنىڭكى مۇرىتلىرى كۈچلەندى. بۇلار ئۇنىڭدىكى ئوتتۇرا ئاسىيانى ھەر تەرەپتە تۈرك تىلى بىلەن ئىسلامىيەتنى ئاڭلىتىشقا باشلايدۇ. ئالا تەرجىمە قىلىپ ئاڭلىتىدۇ. 15-ئەسىرگە كەلگەن چاغدا بۇ نەقشىبەندى، باھاتتىن نەقشىبەندى دېگەن بۇ خوجا، يەنى بىزدە خوجا دەيمىز، ما باشقا يەردە سېيىت دەيدۇ، يەنى پەيغەمبىرىمىز بىلەن بىر ئۇرۇق تۇغقاندارچىلىق بولغانلارنى ئەمدى بىز خوجا دەيمىز ئاشۇ ۋاقىتتا. باھاتتىن نەقشىبەندى، بۇ نەقشىبەندى ھەر نېمىنى، تەرىقەتىنى يارىتىدۇ ئەمدى. بۇلار ئەمدى ئاۋۇ خەلق مۇسۇلماننى ئېشىپ، كىتابىي ئىسلامىيەتنى كۈچلەندۈرۈشكە تىرىشتى. مىسالغا، نەقشىبەندىنىڭكى بىر ئوقۇغۇچىسى نېمە، مەختۇم ئازام. بۇ ھېلىقى يەكەندىكى خانلىققا بېرىپ، ئۇ يەردە دىنىي خوجا بولىدۇ. ۋە بۇ نەقشىبەندىنىڭكى ئوقۇغۇچىلىرى ئاشۇ گەنسۇدىكى، نىڭشادىكى تۇڭگانلارغىچە، ما غەرب تەرەپتىن بالقانغىچە، مۇشۇ ھېلىقى نېمە، بۇلغارىستان، رومانىياغىچە، سارى سالتۇق. شۇنىڭغا مۇشۇ تۇڭگانلاردىن مۇشۇ سارى سالتۇق دەيمىز، مۇشۇ بالقانغىچە پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى ئېڭى ئوخشاش، ئىدىيەسى ئوخشاش، ناماز قىلىش شەكلى ئوخشاش، تەكبىر چېكىشنىڭكى ھەممىسى ئوخشاش. شۇنىڭغا بۇ ناخشىلارنىڭكى بۇ قىلغان خىزمىتى يامان چوڭ. چۈنكى بىزنىڭكى خەلق مۇسۇلمان ھالدا ياشاۋاتقان مۇسۇلمانلارنى كىتابىي مۇسۇلمانلار ھالىغا ئەكېلىش ۋە ھەنەفىي، يەنى ھەنەفىي مەزھەپكە باغلىنىشى مۇشۇ نېمىدىن باشلايدۇ؟ مۇشۇ ناخشىلاردىن. بۇمۇ 15-ئەسىردە. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئىسلامىيەت بىزنىڭ مەملىكەتتە ئاستا-ئاستا ھېلىقى يەرلىشىپ، يىلتىز تارتىپ، ئۇنىڭدىن كېيىن خەلقلەر كۆپى مۇسۇلمانلىقنى قوبۇل قىلىپ، ئەمما لېكىن كېيىنكى زاماندا بۇ خوجىلارنىڭ ئارىسىدا جېدەل چىقتى ئەمدى. قەشقەر مەركەزلىك، يەكەن مەركەزلىك، كېيىن ئۇنىڭدىن كېيىن پۈتۈن شەرقىي تۈركىستانغىمۇ يېيىلىپ كەتتى بۇ خىل جېدەل. ئۇنى كېيىن بىر ۋاقىتلاردا دەرمىز. يەنە 250 يىللىق بىر خوجىلار دەۋرى مەملىكىتىمىزنى ھەر يەردە بىر جېدەل چىقىشقا سەۋەب بولدى، جەڭ بولۇشقا سەۋەب بولدى، قالماقلارنى ئەكىرىشكە سەۋەب بولدى، مانچۇرلارنى كىرىشىگىمۇ سەۋەب بولدى. ئەمما بۇلار يەنە قەھرىمانچە، جەسۇرچە مانچۇرلار بىلەن، باشقىلىرى قالماقلار بىلەن جىق جەڭ قىلدى. ما تەرەپمۇ بار، ئا تەرەپمۇ بار ئەمدى. چۈنكى بۇ دىن ۋە سىياسەت بىرلىكتە بولغان بىر ھاكىمىيەتتە سىياسەت تەرىپى بىراز مەينەت بولدىغۇ ئەمدى. مەينەت دېگىنىم ئەمدى ماۋۇ مەجازىي جەھەتتىن دەۋاتىمەن. ئاۋۇ دىننىڭ پاكلىقىنىمۇ بۇزۇپ قويىدىغان ئەھۋاللار بولىدۇ. ھەر زامان ئەمەس، بەزى ۋاقىتلاردا ئاشۇنداق بولۇپ قالىدۇ. بىزنىڭكى تارىخىمىز مۇشۇنداق ئېچىنىشلىق بولۇپ قالدى. مۇئەللىم، شۇ سىز دېگەندەك ھېلىقى بىر دىن ئەمەلىيەتتە، يا دىن ئېتىقاد ھەم مەدەنىيەت يارىتالايدۇ. يەنى بىر پۈتۈن مەدەنىيەت يارىتالايدۇ. بۇ شۇنداق دېگەن، يەنى بىر مىللەتنىڭكى تۇرمۇش شەكلىنى پۈتۈنلەي ئۆزگەرتىدۇ. ئۆزگەرتەلمىگەن تەقدىردە ئىسلاھ قىلالايدۇ. ۋە ئىسلاھ قىلغان بولغاچقا، ئۆزگەرتكەن بولغاچقا، ئۇ مەدەنىيەتنىڭكى سىياسىي، ئىقتىسادىي، تىجارەت ۋە باشقا ساھەدە نۇرغۇن ئۆزگىرىشلەرنى پەيدا قىلالايدۇ. شۇڭا ھېلىقى ئۇيغۇرلار تارىخىدا نۇرغۇن دىننى قوبۇل قىلغان بولسىمۇ، ئۇ بۇرۇن قوبۇل قىلغان دىننىڭكى تەسىرى ئىككىنچى بىر دىننى قوبۇل قىلىش بىلەن پۈتۈنلەي يوقىمايدىغانلىقىنى، ھەتتا بېيىپ ماڭىدىغانلىقىنى، بەزىلىرىنى ئىسلاھ قىلىدىغانلىقىنى، ۋاقىت ئۆتۈش بىلەن بىر-بىرسىگە قوشۇلۇپ، يۇغۇرۇلۇپ، پەرق ئېتەلمەس دەرىجىگە بېرىپ قالىدىغانلىقىنى بۇ سىز دېگەن مىساللاردىن كۆرۈپ يەتتۇق. ھەتتا ئارىدىن 1500 يىل ئۆتكەن بولسىمۇ، يەنىلا شامانىزمنىڭكى، كۆك تەڭرىچىلىكنىڭكى، توتېمىزمنىڭكى تەسىرىنى كۆرۈۋاتقانلىقىمىزنى. ئۇنىڭدىن باشقا يەنە ئېتىقادىمىزدا بۇ پارسلارنىڭكى تەسىرىنى كۆرۈۋاتقانلىقىمىزنى، ئەرەبلەرنىڭكى دىنىي كۆز قارىشىنىڭ تەسىرىنى كۆرۈۋاتقانلىقىمىزنى، سۇپىزمنىڭكى، ھەتتا بۇددىزمنىڭ تەسىرىنى كۆرۈۋاتقانلىقىمىزنى سىزنىڭ گېپىڭىزدىن ھازىر بىلىۋاتىمىز ھازىر. شۇڭا بۇ دىن بىلەن يۇغۇرۇلۇپ كەتكەن بىر جەمئىيىتىمىزدە، يەنى ھەر خىل كۆپ قاتلاملىق مەدەنىيەتنىڭكى ئامىللىرىنى تېپىشى ناھايىتى نورمال دەپ قارىساق بولىدۇ. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئۇيغۇرلارنىڭكى ئىسلامنى قانداق، قايسى خىل شەكىلدە، نېمە سەۋەبتىن قوبۇل قىلغانلىقى ئۈستىدە ھەققىدە مەلۇم تەپسىلىي ئانالىز قىلىپ بەردى. كېلەر ھەپتە پروگراممىدا كۆرۈشەيلى. خەير خوش، ئەركىن مۇئەللىم، سىزگىمۇ كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. خەير خوش.